لب پہ آتی ہے دعا بن کے تمنا میری۔ ضلع کیچ میں گورنمنٹ گرلز ہائر سیکنڈری اسکول تمپ مسائل اور کم وسائل کے باوجود تعلیمی میدان میں بہترین کارکردگی کا مظاہرہ کر رہا ہے۔ اسکول کے پرنسپل شاری بلوچ کی انتھک محنت اور لگن کی بدولت اسکول میں کم اسٹاف کے باوجود تمام کلاسز لی جا رہی ہیں، لیکن صوبائی حکومت اور تعلیمی افسران کی عدم توجہی کے باعث اسکول مختلف مسائل سے دوچار ہے۔ اسکول کے ٹیچرز اور طالبات نے میڈیا نمائندوں کو بتایا کہ اسکول کو ہائر سیکنڈری کا درجہ دیا گیا ہے۔ پرنسپل سمیت 20 ٹیچرز تعینات ہیں، باقی تمام کے تمام پوسٹیں خالی ہیں۔ اسلامیات کی استانی پچھلے 2 سال سے نہیں ہے۔ سائنس ٹیچرز پچھلے 27 سالوں سے نہیں ہیں۔ ایک بھی سائنس ٹیچر نہ ہونے کی وجہ سے میٹرک کی طالبات کے پریکٹیکل بھی نہیں ہو رہے ہیں۔ اسکول میں چپڑاسی صرف ایک ہے، جس کی وجہ سے واش روم روزانہ صاف نہ ہونے سے اسٹاف اور طالبات کو مشکلات کا سامنا کرنا پڑ رہا ہے۔ اگر چپڑاسی بیمار ہو جائے تو اسکول کا نظام کافی متاثر ہو جاتا ہے۔ اور تیسرا اہم مسئلہ ٹرانسپورٹ کا ہے۔ اسکول کو ایک بس دیا جائے اور مینٹیننس اور فیول کے لیے بھی باقاعدہ فنڈز مختص کیا جائے۔ طالبات اور اسکول کے سینئر ٹیچر نے گدروشیا پوائنٹ چینل کو بتایا کہ من رشیدہ عبدالقادر، گورنمنٹ گرلز ہائی اسکول ءِ ٹیچر آں۔ منی یعنی کہ سروس 28 سال ایں۔ ما ادا مئے ایریا ءِ توکا ہستی کہ اے جو نمائندہ ہاں کم مئے اسکول ءَ وزٹ کناں۔ مئے اسکول ءِ مستریں مسئلہ چپراسی ئیگ ایں۔ و مئے گونڈوانی ٹرانسپورٹ ءِ مسئلہ ایں، جو آہاں بس نیستی، اگر سالے ہستی پدا تقریباً سجی زندگی ءَ نیستی۔ مئے وجہ ہمیشی، او مئے ٹیچرانی بھی، سائنس ٹیچر مئے کرا کمی، مارا سائنس ٹیچر باز مشکلات ایں، جو مئے لیبارٹری ہستاں ناکارہ بوتگاں، جو انو بنائیتگاں، بالکل ناکارہ۔ او آنی واسطہ سائنس ٹیچر بھی مارا سخت ضرورت ایں۔ مئے کلاس روم مارا بزاں ناکارہ ہاں، مطلب گوشگا نا، مانی ما اے جو کہ نوکی کلاساں جو مئے بنائیتگاں، مانی توکا اے مئے چھت جو ما دو روچ آتکگیں، اورے گا گورتا مئے جو ڈکشنریاں دروہا میسیتگاں۔ ما نزانتا کہ ما وتی ادا فائلا کجا ایر بکنیں۔ چھت مئے انچو ناکارہ، اے جو کہ یعنی اے چھت بنائیتگاں تو اے چھتاں بچار درو ریچگاں۔ یا روچے اور بھی 10 روچ مئے چھت گورا۔ تو اے گونڈو اسٹوڈنٹ کجا نندا؟ چھت مئے ناکارہ، بالکل اسکول نہ بوگے برابر چھت کمرہ لیول۔ مئے میڈم مئے واسطہ یک ماتی، ماتی ہمیچو چوکے واسطہ خدمت کا، مئے میڈم ہمیں۔ من نام ہاجرہ ایں۔ ما کلاس 6 ءَ وانگا آں۔ اور ما اسکول ءِ ضرورت اشاں، ما یک بسے لوٹیں۔ اور ما نوں گرماگیں رمضان ایں، ما وتی اسکول واسطہ سولر لوٹیں، پنکھا لوٹیں، لین لوٹیں۔ مئے اسکول ضرورت ہمیشاں۔ منی نام صبا گل ایں، ما کلاس 6 ءَ وانگا آں۔ مئے مسئلہ، ما سولر لوٹیں، ما بس لوٹیں، ما پینگو لوٹیں۔ مئے ٹیچر ماشاءاللہ سک زبردست ٹیچر، مارا شر وانینا۔ مئے کلاس انچارج میڈم مناز 6 کلاس بھی بوتا، نوں 7 کلاس بھی میڈم مناز سک زبردست ٹیچر، شری ٹیچر۔ مئے اسکول مسئلہ ہمیشی کہ مارا بس نیستی، گرماگے مارا سولر نیستی، مارا بس سولر بھی دی۔ اے افسر دگہ اسکول ءَ رواں وزٹ کناں، مئے اسکول ءَ وزٹ ءَ نیاینتی۔ سجیں طور ما مناں کہ تربت ڈسٹرکٹ ملکے، بلے تمپ ہم کم نہ انتی۔ اگاں مئے ہیڈ میڈم شری ایں، الحمدللہ آ گوں ٹیچر ءَ فرسٹ ای۔ اور لہتے مئے اسکول ءَ انچیں مسئلہ آں کہ جیسے کہ مئے گونڈواں گوشتاں، اے افسر بایدیں مئے اسکول ءَ وزٹ ءَ بیایاں۔ ما چچو تیاری کنیں، چچو دل ءَ واہگ داریں، بلے مئے اسکول ءَ نیایاں، وزٹ نہ کننت۔ کواڑے نندوکاں و من فرسٹ پوزیشن اتکگاں اور مئے کلاس ءِ توکا، مئے کلاس الحمدللہ شر ایں، بلے مارا، مطلب کور چیزے آپ بھی مارا راہ نیست، گاڑی بھی دیے اور ما گاڑی نہ بھی، ما سک تکلیف بے پادانی کائیں اور مارا چپراسی ہم ضرورت ایں اور مئے پسیل ہم کچرا، مارا پسیل ہم بھی دیے۔ اور مارا کمپیوٹر، مئے دلا ایں ما کمپیوٹر بوانیں، مارا کمپیوٹر ہم بھی دیے۔ الحمدللہ دگہ مئے کلاس شر۔ جبکہ اسکول کے پرنسپل شاری بلوچ نے حلقہ تمپ کے نمائندوں ایم پی اے میر اصغر رند اور ایم این اے حاجی ملک شاہ گورگیج، ضلع کونسل کیچ کے چیئرمین میر ہوتمان بلوچ، کمشنر مکران سعید احمد عمرانی اور ڈپٹی کمشنر کیچ حسین جان سے مطالبہ کیا کہ وہ اسکول کا دورہ کر کے حل طلب مسائل حل کرائیں تاکہ اسکول اپنی کارکردگی مزید بہتر کر سکے۔